je ne l'ai jamais rencontré. C'est pour ça que j'ai envie de le voir. Je vais le voir tout à l'heure. Donc je vais commencer par une chanson. Alors, similitude entre Abel Yazid, le Wahir, la fontaine, le corbeau et le renard. L'histoire nous a dit, nous dit toujours que la fontaine est venue en Kabylie. Et suite à sa venue en Kabylie, c'est comme ça qu'il a écrit ses fables. Donc probablement avec un traducteur ici, il a essayé de connaître un certain nombre d'histoires comme ça, comme Abel Yazid.
أهب لي يزيد عند تنصي ضيض الليل محمد مالا هذه نتاع لو كوربا إلى روما سو رابورت أ أبل يزيد مع محمد أوشي ألور نكني ذيني ولا حنا كي نسمعوها كاملة هنا البجوية ولا في ضواحي هذا يعني الولايه نتاع بجايه ولا يعني مهما كان البعد ولا المهم اللي يسمعها يضحك يضحك بالكلام يفهمها ويضحك بالمعنى بالصوت اللي يسمع نتاع الفكاهيين الممثلين العريقين نتاع التياتر نتاع المسرح اللي هو الشيخ صادق البجاوي والشيخ الرشيد البجاوي اللي هو من قبل عبد الوهاب البجاوي هكذا أبل يزيد عند دوشان نسيق قصتي فاقبليه ويلو وحدي انمشى عبد العالي رحمة روحك c'est clair, il y a une similitude extraordinaire entre les fables de La Fontaine et les fables de Kabylie dans Abel Yazid. Trouver le procédé d'ailleurs de la chanson, la manière avec laquelle elles sont écrites, elles sont très imagées, elles sont très faciles à comprendre. D'arracher, il y a aussi Sinhala, Sinhala qui est de nouveau, à ma blique, il y a une certaine famille de Oshda, Nandinou Lankil, Nandinou Lankil, Nandinou Lankil, mais celle-là, c'est les chansons, Bliazet. انا بضرب القانون يعني ما انتي تغني سلاس انتي شون تريتني يعني ما راك زفتمو امي دا سير لان لي زونسيان هما من باب اللوز باش اسعنو ما جو سندو خمايا عندي زدوني كي ثورا شكش مخثاني تو انا ندير ليا باش سلا حكون دا رشيد تو سنخ ستان ارتيست نتي غنى الغواني انا غنى بثاير باش تقري سنخ ان اتونمون توتال سيتي سيديران Je n'avais jamais pensé dans ma vie que j'allais rencontrer l'auteur de ces chansons-là qui ont bercé mon enfance. Abel Yazid, notamment Babour Boukhamoum, Aboul Houachi. Il nous a toujours dit que c'est Cheikh Sadeq qui était son maître. Tout le monde est en train de se faire, tout le monde est en train de se faire, Inch'Allah. أوه على كل حال سيتا بارمي لي سامبول نبقيت لوماج هذا اللي غادي يتواسى الشيخ الرشيد ان شاء الله يكون كريم يتكرم اسمه الكرم ويكون كريم ان شاء الله يعني وبالفرح ان شاء الله وان شاء الله يكون مبادره للاجيال القديمه والفنانين تاعنا اللي غاديين يطلعوا على المنصه وكذا يفرحونا ان شاء الله تكون حاجه مليحه أبو سعمة مصدوق ندور إذ ميكي نور ماشي ذكي تابو فريزي وتعدي كل شي فلاك ذاك ريدي بركة وليدي أعطيكم صحة pour le festival amazighalier du 5 au 10 ينجح 100% les artistes le concours تجميل تي الشيخ عبد الوهاب الجوي يخلال تجميل بشي كان يوسقي كان على دائما كل سبب تفكرني فنان كي ما زال يدرن وقال يموت من بعد لقاء هندسو المشايخ لنا على كل حال عاجبين الحال الجمهور لبس بجاية سي لافيل الحضارة والثقافة والفن وكل شيء شحال ساعات كنتو شي
كاينين. حبي راضي الدني وحدي باب مغار دور خير نجيك ثبعان ثبيت زورة غاية لا تلويت وما عوزي اختار وملام حالي باب مغار